وقتی و عزیز باش لزنجیره برنامه الخوانکاری گوهرکان شیخ امیر و برنامه 17 هم خدمتان هر جوری که در برنامه ورین ارسطان کرم مجموعه بن که است ای برنامه در خینه ور باس و شکاری هوجو درک زیاتر لشمن قبلاییان و شکاریان که لمعنیکان حالی بیم در راستی لمفهومکان حالی بیمن و لمعنی خشتکان حالی بیمن و لکل پیام بنکه حالی بیمن و من به اوی که وقت لکیس بیم صفحه خود در خدمتان باش بکم و شمن قبلایی صباس دسر گوهرگل بنگلی کلی برنامه خیمه ور باس برنامه ورنگ هاتیم تا ای رویا یعنی ای سبنا هانا دم یکو ای سبنا ای سبنا هانا دم یکو دیا سر موضوع واصله ای یکی یاران چه قراره بکن هل اول و چه کن ریاضی بن لدیدار ریاضی و قد یک حال سنن که گو کی خریت میدان یاری یا چوبان بازی لمیدان یاری ولا شون او اهداف دیاری بکن که سر هوگی یاران هاو جفتی که و گل جفت یا گل درو اینی که مفهومه که لأدبیات گفتاریه چوتکا لیک گل درو که هدف دانن یا که تا او هدف واسرا باسی بونن موضوع بونن و یا یک کاری بکریتن واسرا سر هوگی یاران لو هوگا هرگل تازه گیریت و که واسرا جور جفتی بکریتن فعالیتی تازه وزوانی بر فعالیتی تازه یا یک تاکتیکل تازه و هر حال قوناخ و قوناخ یا منزل و منزل چینسن و یا هر منزل که هر قوناخه او گیک داشت نسن که لسر او هوگا این کن شتکان تازه وکن ورکان تازه وکن هلا که تازه وکن او هلا تمام کن یه هلتر بوی نور گل جفته بکن هر کامی هلا کتر خو اسم مردان ازل در روز اول وقتی یکان گرچه که هیاهو هوی که لسر هیلاکان هیاهو کردن دنگباز کردن جارباز کردن سن گفتگو کردن که للتی او جارباز و اصلا همسریه چه کردن سن بنیامین گو لمیدان بردیسن و ای گو لمیدان بردن بنیامین شو معنی است که کالاکان بنیامین را یاری او سردمه حسن کریاغسن و درزان یاغس و داناغل او باشتر رسینس او هاو نظریه یا او توافقه که توریکان بنیامین یا کالاغل و زوان ادبیات خویان کالاغل یاری بنیامین و حسن کن و درست بزن و بننه دستور کار یاری کردن لأو سردمه خب چکن ها نمیدن ها داوی سواران گو ها نمیدن و نوعی هینا که بسرا خطاب ماننده یا که گو ها میدان و مطالبه گریل یا
یاریکەرگەل ئەوانی سوارگەلێکە خاستە دێرن هەداف دێرن بەرنامە دێرن هانە مێدانە چاکەن بۆ شانڕفان چابک سواران ئەوانەیە کە زەرگن سوارگەل زەرگەکەن کارە واسرا تەجربە دێرن و خاستر زانن چەوگان بازیکەن چەکەن بووەکە ڕفنن بردن ئەو منزل سەر هەوگەی یاران خۆ لە ئێرە ئەوەڵ مەرحەڵەی ئەوەسەکە کاڵای یاری هەڵبوژێتن لە ئەو داوای لەو هاوسەریە لەو گفتگو وەسڵا 100% هینێکی گفتمانێکی یا یەک ویژمانێکی سەراسەری لە بینداناوە کەفێ سەرڕێ خلاصە لەو پروسێ تاوتوکردن و هەلاجیکردنە کاڵای بنیامین بێتوە و لە ئەیەکە ئی هینگە لە داواکارگەل هەر کامیان لە ئیمێدانە هەر کامیان واسرا تەجربەی خاستر توانایی خاستر دانایی خاستر لە مێدانە دێرن چابک سوارن چەکەن گووەکان بەنە سەرهەوگەی یاران ئەوانەی کە باسەکە واسرا تەکمیلکەن ئەوانەی کە شارەزاترن داناترن تواناترن لە بار فکریوە لە سەر ڕێوازەکان وەرهەڵ ئەوانە نەکە لە ناو یاران گووەکە ئەو ئەهدافە ئەو مۆزۆ بەنە سەر هەوگە ئەو منزڵێکە یا ئەو وارگەیەکە کە دیاری کریانە مەقسەدێکە دیاری کریانە کە تا ئەوڕە مەقتە سەرکەلە بێن یا یەک هامگامی بکەن هامسەری بکەن خلاصە یە پروسەیەکی هامسەری یا هامپایە کە بڕەسنە سەر ئەو هەوگە لەورە هێڵ تازەوە لێرە کاڵا دیاریکەن لێرە ئەو کاڵاوە لە زرنگەکان واسڵە چابک سوارێت ئەوانەیە کە پیشگامن هینەکان ئەو ئەهداف مەقتەیە بەنە سەر هەوگاکان بعد لێرە سەر هەوگەی یاری سەرهەوگەی یاری بردشانگووی سەرهەوگەی یاری یاران نەکەران سەر ئاشکاری بگەنان ئەوشون مێردە سەرقەتاری خۆ ئێستا یاران ئی بەرنامە ئەهدافە کە هادەستیانوە ئاشکار نەکەن سواسرا چونگانە لە ئەو سەردەمە بیشتر کارەکان لە وەنهێنیکردنە سێکە ڕایە نظامەت ڕان دروست نەکەن یان نەکەفنەوە هێرش و پڵامارە هاوساغێ ئێستا کە لەورە ئاشکارێن نەکەن چاها دەستیانەوە خەریک چەند یاران هیچ کامیان چەکەن شتێک نەوشن لە ئەو سڕیات ئەو سازماندەهی و چوی سازماندەییکەن و چ بەرنامەی لە کاتدەستیانەوە چ ئەهدافێک دێنن پێشبەن و چ تاکتیک و استراتیژیەیەک دێنن و جوانی ڕۆژ ئاشکارە نەکەن وەشوونە هین یاری بکەن وەشوونە سەرقەتارە یاری بکەن مێردە سەرقەتار یا بارگەدار چە بکەن یاری بکەن تا ڕۆژێکە ئاشکار کردێتن دەرنەتیجە ئە دیوار تەکمیل بود کە یاری ئاخری مەڕاکە ڕستنەهاڵا پردیوەر یا ئەوەزەکردن یا ئەو واقعان لەورە یاری ئاشکار کردێت وی مانیەکە دەمدەستگای یاری ئاشکار کردێتن و ئەو مقڕاوە گشت لایەنی وازە بوتن ڕووی بوتن کە کی لە کامشون بەرپرسایەتی درست ساختارەکان چەست ئەهدافەکان چەست بەرنامەکان چەست گشت ئەو موقع ئاشکار بوو پەسیس بەرنامە ئەوەڵدە کاڵای کی هەساو بوتن هەڵسەنگانن ڕێوڕی لە مێدانە بعد لە شوێنێ هەر کامیان کە داناترە توانەترە کاراترە پیشگامترە ئەوانە گووەکان لە هەر مەقتەیەک لە هەر واسڵا لە هەر مەقتەیەکە یا هەر لە قۆناغێک لە پیشبردن ئەو بەرنامەیە بەرنامەکان بەنە سەر هەوگاکان ئەو ئەهدافێکە کە داینانە ڕستنە و ئەهدافە وە هێڵ تازەوەکەن و ئێستا لە مەجموع یاران هیچ کامیان هیچ لەسەر سازماندەیی و بەرنامە ئەهداف ئاشکار نەکەن تا سەر
هەوگەی یاری ئەو هەوگەکە وەسەکە یاری ئاشکار بوت وە کومەلگا لەبان ڕاوێ هەساوی دەور یاری خۆی شروع بکردن و تا وەختێکە یاری ئاشکار کردکە وەشون لە ئەو ساختارە لەو سازماندەی وەشون مێردە سەر قەتارە و کەسێکە قەتار یاران سەفبەندی یاران یەکینەکەی یاران ڕابەری کە هدایەت کە یا بەرپرسایەتی دەێتن شون ئەوە چە بکەن یاری بکەن گێڵام لە یانە هینن بزانیم هینەکانە جهان سراسر گیلان بەهر و بەر جنور پادشام عالم کردن فەر زاد چەنی جەسەد هەور و هەور هەروجێک ئەرستان کردم کە ئینسانەکان تەشبیهکەن جەسەی ئینسانەکان و هەور کە زات لەتی قرار گرێت زات دانایی لێرە منزورە زات دیدەداری دانایی کە دیدەدار ئەو جەسەی کە زات لەتی واسرا قرار گردێت یا باروەر بێسن چە دیدەدارە مێردە دیدەدارە لە وریاباری یە پلە چێسە سەرتر بێسە دیدەدار ئێستا هەور و هەور حافزەیەکی جەمعی یەنەتەوە چەپکە دانایی لە حافزەی جەم لەبین ئینسانەکان هەدە سەردەمێکە ئینسانێک لە باقی سەرامەتترە و ئەوەسەکە ئەوەز بوتنی داناییە لە حافزەی جەم چوتە حافزەی واسڕایە یە ئینسان وی ئینسانی لە دوارە مدیریت جەم گرنە ئەودا ئێستا لە هەدەف لەیەکە کە دنیا بگردن زاد جەم بکەن دانای گەوەر جەم بکەن کە بتوانن مدیریت خۆیان تشکیل بێن کە عالم وەفەر بە عالم خۆیان لە نوێر پادشا و پادشام لێرە منظور پادشایی منظور خود تمام تشکیلاتە کەس مدیریتەکە سەرۆخۆیە کەس نە یەکدیە فەرد کە چوی گۆڕانسە معلومی هەمتای کلەن یانە گشت مدیریتەکە قرارە خوارە کومەلگا بود و شاخۆی وەتەنیا خوارە جەمی یاران بوتن یانە مەفهومەلیکە کە ڕامەنزور ڕابیان منزور برنەسێکات بعد چوارگوشەی جەهان یاران گیلان چوارگوشەی جەهان یاران چوارگوشەی جەهان یاران گیلان چوارگوشەی جەهان ئێستا چوارگوشەی جەهان لێرە کە هەتا نەتەنیا لە حافزەی جەمنەتەوەی وەسرە لێرە حافزەی جەهانیش یانە گەوهەر جەمکردنەسن ڕاخاتر باروەرکردن و باروەرکردنە ئاست بانتربردن ئاست باروەریە تاکەکان وە لە پولە جەمە نەتەوەیە جەمە کوردان بعد چوارگوشەی جەهان گەردیانە هیچ هەم لێرە جەهان خۆیانە کە کۆتەر چمۆتەر کەهان و مەهان پادشا پەیدابی نەسینێ مێردان ئێستا کە نەسینێ مێردان لێرە هەمدڵی یە توافق پیاکەن لە این مێردان مەردانیە هەنەگشت ئەدەبیاتەکە وەسکردنەسن هەست گەورە و بیچک لە نەزەر واسڵە سنساڵی و کەهان و مەهان لە نەزەرە گەورە و بیچک لە نەزەر دانایی یا پلێ کومەڵایەتی پلێ دانایی یا پلێ کومەڵایەتی گشتی پرس کریاز گشتی بەشدار بێسن لە چا لە هەڵوژانن شا یا یەک لەوەر چەو گیریاوەسن گەورە و بیچک و عاقڵ و کەمتر عاقڵ و گشت ئینسانەکان کە لە هەر کوورە قرار گرتن گشت ئەنداموێل کوردان کە بەشداری یاری بینەس گشت پرسچوو کریاوەسن و گشتی لە نەزەرە گیریاوەسن هەڕا تەوافقکردن لەسەر پادشا لەسەر کەسێکە شایستەی پادشایی ئێستا پەیدابی نەسینێ مەردان منزۆرەسە کە توافق لەسەری کردن لە ناو گشتی گەورە و بیچک و دانا و کەمتر دانا و واسرا چوارگوشەی هین یاران چوارگوشەی ئەو سەرزەوی کە خاستگای خۆیانە گشتی
لەوەەر چۆگرنسن وەگەر گشتە قسە کردنسن وەسرە زانیاری لەسەر گشت وەدە ساوردنە کە کام شخص هین بوتن شایستێ پادشایە ئایرەکان پڕکێتەوە و ئایرە لە تایوەتمەنیە لە ڕاشایستگی و لەسەری توافق بینە سینێنێدا ئە هەم دوارە لە ئاڵام پڕبی چوارگوشەی جیهان لە ئاڵام پڕبی ابتدا عەلی لە نارێت دانێت دۆڕبیەسەکە ئەو هینە و مهمیە ئەو بن و مهمی هاوردنسن لێرە دوبيتي الشعر وبإضافة كرت دور نشنا السماء مدرا الرمز من هذا حفظ طبقنا فشت مايل لنجرون يسك هنا حسن وقدي كيشو سريانو يسك الجهل بكان يعني وبالأدبيات أنا يعني أنا ظالنو يسك فانا جهلش بكان يسا كردش ومسكن يسا كلنا ودر يهفتا زاري هر رواية إيوانوف ويوريالي لا هنا عشنمت مكريسة كي يعني حول نسن يان على معلومية يان كفنا صور كجال كان ولا خو سدرست خارجية كفنا صور أو معمولية دانس عشنمت مكري و إيوانوف يعني بتوانن آثار اللي ناوبون وجاليات بكان وجاليات جيجري بكان كوجوري كخود هين هاورد سوا يونسكي كهزاران جلد كتاب لما سيروسان بيسن ده نتيجة يعني بانيله فقط تاوتوكي كلو هزاران جلد كتاب ومانيا سيجين وتايوات كان دفتر سان جامعة كي قانون أساسي بيسن لهر دولة قانون ياري كردن وبرنامه یاری کردن و قانون شرطنامه کومەلگاداری قانونمەندی تنظیم مناسبات بین انسانی لەبار حقوقی و لەبار سیاسی نەمەگرت قرار ئەرز نەتەڵاتم نەمەگرت قرار ئیسەری و مەوجزە هێن کرد جاگیر هەفت طبق ئاسمان و هەفت طبق یعنی لە جاریات فرست شوێنێکی فرست وتفسير أوكي ومنتشر كنا سندتاول حرفي وغير حرفي لأن نسري حرفي وغير حرفي أورد حضور شوار ملك أورد بعد إيدانا إيدا دارا ده شونك مثلا تركيبة هين أدبيات دانایان قرآن أورد نسنديرا هين كنا خراوي بعد أورد شوار ملك أورد حضور بعد شين لا مكان شي لا مكان شان يسك ليرة خيبي آية محوى إيجاد كتن ليرة آدم إيجاد كرد يعني هر الرواية أديان إبراهيم يسك ليرة وجاليات الرأي درس كرنها ونسن ليرة جيجري كرنسن خلاف هو هم كي بنسك تايسخ مثل وباسكي لسرداني ومرواري ونازدان جوهر وأنا باسو قصة بعد آيام إيجاد كل شون الدنيا سقام ده لور السقام ده لير السقام ده خاكو هم خاك أو خاكو واو آخر يشوار عنصري كه را پیدایش جان لدر إيجاد بيسن تيان هاود نسك أو خالقه ای او خاک او آغیره را خاطر و تصاوردن رزق مخلوقات که واصله خلقه کردست یا تماشا که چو جهلیات درست کرده است در صورتی که این چهار عنصر پدید آورنده جهان هستی یا کائنات یا در این بینسن در وقتی شکاوی هستن این چهار عنصر لیدرات و این چهار عنصری که ترکیب کنن وقتی که ترکیب این عنصر تازه تری به وجود آن یعنی من نسراوی حکومت دو بشله شاهنامه فردوسی شکاری کردن سن و فارس کان احتیاج بود دواره لبرنامه که وزوان کردیش او جریان
پیدایش جهان خیم نور باز بعد ای بنی که هر وجوره هین در خیبر کن یا در کن خیبر که منظور در علیه بعد یک هر وجوره ارسان کن یعنی کسی جلیت که و ای رنگ اورانش مشخصه که مرای سیر بیدش بعد یه خاونکار بی خدای ندیده خاونکار بی خدای ندیده خاونکار بی در سوی خاونکار خوی عنوانی که رشا دیره هاوردنس کرنسه هاوتای علاویه هاویه گادو ندارم اورام هستم مکانش نقیب بی نقیب پرده پیوار بی نرای شریعت او دون اظهار بی یسا که هاوردن وی که او خاونکاره چکر دیلیره معلومه که الاست این در شریعت هات اسلام هین کرد اسلام دامرزان بعد ناسان علی بین روی پرده و بعد علی بین بی متحودس محمد مرتضی این بی لمدینه خشم خروشی و جهاد کرد و کشت و قضا کرد ای قضا دیر درست نی قضا و قین زی الف درسته جعل کفار کشت و قضا کرد تا یک کشت بی دینان و دین رسول رضا کرد یسا که رسول منظور محمد بودن علی کشتار کرد دینک دامرزا بعد لیر مولای باوروی چه بشی منو مولای غرب و شرق بودن خروج مولای قیسه که ذوالفقار قیم کرد در فرق مغز ملعونان شکافت مینه بر که سر کردیسه چندین شقا که این ملعون علا کی ملعون بیسند معلوم بیه یسا خواجه قنبر و دلدل سواریان ادبیاتی که مذهبی که واردی اینه کنز ولی مجموع هان دم یک نزاد نمرد زاد بشرن با گیر معراج راه پیغمرن یسا که دیر شده سر اینه که بعد لورو ستری در را خوشین و خوشین تری در را سهاگ دی باقی نقم بود لی روایت اول ندارو باقی مت مولایش ندارو باقی مردان بتوین بزانن تاقی لاشک کوسرن شای کوسر ساقی یه تعریفاتی که علی کریا هستن در نو شاهنامه حقیقت لتمام آثار دوریش و عرفانی الحق النصيري الولاهي علی کارکتر اصلیه این خانینکان جیاوازه دستره باورکان دستره جیاوازه خود خواه بود نایب خواه بود زاد خواه بود چبوتن و تعریف جوره جور دستره کشه دیره بعد سلطان سخی یکتای تنیافرد یا تاخ او یعنی میرزا آمان برد میرزا آمان که با او جلاله بودن و جلاله داله خوشین بود یه سلی رو جوری کردنسن که جلاله پیدا بی نه مام جلاله پیدا بی نه حلق مام جلاله بعد یه خوی ریا ریا بابوش کرد او مام جلاله مشناساش خوشین صاحب قوالا یه سر قوالا خود انسان نپخت و خام و گوجانه یعنی جعل کردنسن و هر حال یه منظوره کوسه که لدون علی درچی تا دون خوشین بعد مثل بین دون سحاک لیافته کوی سکلیره زاد بیزوار شاباز شاهو نامویش نیا خوشین خوشخو حالا دیر شاوکش غلطه شاباز او یافتکو این دیدن او بشه آثاری که من سجد دستکاری فریگش که هستن چند بنی که فقط درسته لور یافتکو نه شاهو شون جنبین یاریتن و سرهودان یاری سده هفته هاشتو
یه خوانی من پس قضا کرد مولا غرب و شرق یه خواجه قنبر بی ندار و باقیش سری که کردیم ویش ناپدید کرد و ویش ناپدید کرد ندیده ظاهر ویش ناپدید کرد بعد دمال این میرزا امانه لور ظاهر بی بعد محمد جلاله پیدا بی نه حلق محمد جلاله پیدا بی دیر همین نویم حلقی و طفلی بی مظلوم ندیده ظاهر طفلی بی مظلوم راکب سالاره شکست دا و روم چوار ملک حاضر نه خدمت محکوم اس حماسی وکنه که رومی چین که شکست است حالا ممکنه که ادبیات اصلی واقعا یه اینکه بیوتن روایتکان مکتوب بیون سیاه بیون لنو برس هر جارس كان يعني يفتكو أن شاهو يزار وست أو أسر يأس يفتكو ذات في صغار شعباز شاهو بعد نام ويش نيا خوشين خوشبو هر جارس كان هو بعد جمنا نصر سپای نوسده هینه که هیچ اشاره کشوهی ندیدن که تمیر جند دو نردن فلان کردوستن به روایت جواتر او روایت تمیر رو ندارم نوست تپلو نوست تمیر و نوست ندارم شیپور و یعنی باید خانه غزوه که این نوسته که فقط تمیره که پیروز و باقی پیروز نود و هر حال و چیم نسسه بعد کنی غلامان دار حول الزر لوان نیشت او تخت سنگ و زاور یه مهم اصل سنگ و زاور یعنی قانونمندی خواه تخت دوره سر ارتماشی ساکی خوار جمع چلتن بی چلتنش چیم نسری بنگری کرده که این مجلس یا جمع قانونگذاری سنگ و زاور یعنی سنگ این قانون بنرتی قانونی که وزن دیدن و باقی قانونی باقی رفتاریال سیاسی و تنظیمی کن یا حل سنگم درسو ندرسی خانوار باز جادن روی سنگی این که موجز نما یعنی کشته هینا کشته جادیات هینگل مهمی بینسن آثار مهمی بینس و داخل کشته دن دستکاری لناو بردنس و کچه منیسن و توقعی لمانه خارج لمانه درس خارجی کرد لمانه واقعی ما کم کرد نبند فقی رای خوشین ما که ایسا که یه روایتی کس که سرا زده و ملا فقی هینه که یاس ملا بو مثلا یا صوفی فقی ریکه بند دولشونی یا چوت صف یاران خوشین و بود باو فقی که یک نوله و اصلا ای باو بیانا مذهبی باوا هیچ رتبه‌ای که دانایی نیم قدیم فکرم رسی که رتبه دانایی با توجهی که یعنی ما یکانی کشتی سر دانایی باوا رتبه اینه گلتن رتبه گلت دانایی ولی خب چون دیره هر میرد و یا بارو میدیده در ادبیات اکتر هست باوا اضافه کرنه راست سر لیلی شوانن قوانه که توان آثار فهم کن در نتیجه نوبر باوا باریل باوا نیه چنین باوا سرهنگ باوسن خوشین ناوس باوس آدم یه باوا جلیلی لکم سردمه خصوصا سه وجه دوره سلطان ساکن من آثاره که نیم است بودن چود مایه انچست بعد تماشا کیتن سهاک باوا نیه باوا یار باوس خود یاری سنتگان معلوم بیکشی است و لشونوی باوا هیرون ازم ای باوا لکه باوا نورو یعنی که باوا عرفانین باوا دوریشین و هیچ رفته گوه ای ادبیات دانایان بوران نری و میشو بوران و نری یه قرابی چویش کردش چون چند آخر اینا بی ناسا خداوند فقیه خوا ناسی
بعد فراوان لالا فرج عليا و بوافشته که عمل خوی که رف باشین صد کردیونی بعد صورت و نعلین شاخوشین مالات مثلا چنین تحقیر آمیزی که دمچوس یعنی ماچ جیر پای خوشین کردود یا اسپکر کردود نعلین شاخوشین نعلین منظور اسپکر صدق ذاتش وات نگشت و بالا که و ساقت و اعتراف کرد ذات خوشین نگشت ها باندر یه توانه درست بودن منظور لچشمانه کردن لو رویا دیدارکانه که باند سرت سرد صبورین و ذات ای بویایی چه اشتیانه با وقت تو نگوزنیم 35 دقیقه چی بعد کاسماس یا معجزه کرد کاسماس آورد و خوشین دست کشا کاسماس آورد نشانه جدون علی ظاهر کرد زانا شاه خوشین مرتضا اوفر ایسا که یعنی هم آثار بنماله مکریه ها تسنور علی واو که هم آثار ایوانوف و هم آثار این ها تسن و اسرار که دیواتر اوانس سنت اصلیان بیس یه تکرار رو بیسن مخصوصا لو هفتوره که درستی کردنسن الله یا یک حق بعد علی وشین صحاک چنه لشون قرمزی لشون آتشا و اسپلی لشون آتشبک وجه لوش ندارم نو باو کن یا تدبین کردنسن یه دولت علیه الاسلامی سری قویله محمد بگ لشون شاوسپری و لشون آتش بگ که او هفتوره سند کشته دکتر میبادی زدی کلنا و که ایوانو فاولی ستذکر الائله ایسا لفرش شونتر او این واصلا او بنماس را تحقیق و را سند لئی دفاره الحق پیر مرده زود یا پیر مرده زود زی مرده یک زنی وقت لقرسانی این کتن یعنی کشت معجزات که معلوم نیه چی لیت واسه معجزه که جون ساو نداریم که دعوه کنه بسرم لیان خواهد نه دعوه معجزه لیان کردن ولی را کسی دعوه معجزه لیا کسی نه که دنیا دیونه بلکه چند دانایی و توانایی و این دلیتون چون تایوت من یه لیک دیرش تایوت من یه شایستگی داری که ای بناموری که شخصی مثل بعد هیچ روایت که چطور مال باو تایر و فاطمه قولا مشکلی ترین تا معجزه نوصد این که نام دیتن واسه تیر که تایر وشکت شاه نم همدان که یه تایر مشکل چشم و لحمدان کرده شاه معلومیه بعد شین ساجنار یه که دواره لحین خوشین نقم بودن تا وقت چه بودن چوار گیلات ها پیدا نکردن شون صاحبکار پیدا نکن ولی شون خوشین تا وقت چه بنیامین پیر که دو بعد لیره اینی که سدرو چطور شیخ عیسی آوردیسن جنو رشتوا و چی بسری که یعنی کسی جلیت یک به معنیه شین ساچنار بعد بنیامین پیر لیره آوردیسن که نیشت لرزه جسام حیبت بنیامین نیشت لرزه نزانش کامن پادشاهی سما و ارز حیدر هفتن کردش گردن برد و یه روایت جهدیه که هفتن یا هفتان که هفتان ساک خلق هم که تن کلا زده قبضه روح که تن واصله بعد روحکه که جسم هفت آیم که خلقی که دو هفته بوده هفت قرکه لیه روایت آورده و یسه که دعوا کردن که دعو که بچوتن بیشتر رمزبار یا بنیامین افتون رسد بیشتر رمزبار که 8 لقمه قضا درست که 8 لقمه لو گوشت کلا زرده
این کتن غزال اللي درست که کیان بخون هر کم بشن و هوای خویان في شادیار بیتن یه چه روایتی یه روایت ساخته بیمانه خلطان خاک بوسانه این حماسی بعد رو چه هم دوره علی دوره علی بی خوشین علی بی داره چه علی این و خوشحال خوشین خالق این و او نروی قریش شاهود دین و که دوره افنشون صحاب علی لدون این درجی لدون خوشین هات دون سال با عمري جالياتي وشوش ببري من وبرسيم بانيل مهمتري ويس الدولشية الوارد بين ولاي إيسا معتبر شاد هين كردن داول لي كان كدائرة كرا بارن كبتوانتن منالي كليبوتن يعني قش رواية كيس ونيسكا و أتا كنس بس مقامي يعني بعد حاملة بود دائرة بعد شاباز شيء ناو سكي اصلا لا راس درادي لا نظام يعني ودر نات دورة أو قشين بيلها قدرات اللي روله لا راس ودرات تا 7 سال چی تا و معجزه يعني مولاي هزاره مشهور بی مولاي 7 سالان مشهور بی زانستن بعد نیر شهر شای مردان باچم میشه چنه يعني شيخي که باوك ظاهرية واسترابات لما شيخ عيسى خريك مسجد درست که چند تیره بیچکه سلطان یه سرگری دا و سرگری ای موجزه لنا و بناماله زانیاران میسیا مدرسه مال عبدالكريم مدرسه ای موجزه شيخ عيسى و شيخ موسى کنه کیان هاول نسلی رحنا نسلی سو سلطان صاحب و داو که اوان لورا تیره که کشن لبان تو دیوار مسجد که اینه کن رسم بان چوی بود کلا هر کن رسم بان دیواره کلا داره با اینه راور نسی موجزه که نسل سلطان و این داود بعد عیسی ای معجزه دینتن جایز نیست دوها قبولیه جا هر دو روان بین پیانه خواه که هر کنچین را یعنی خواه بعد حج شیخ عیسی تواف کرد و نازنم لورا شیخ عیسی دینتن پادشاه پردیور حالا مکه لورا وی سلطان ساعه که لکابه بعد تواس پیشه باید از دوان پیشتن که تو خوایتن کس یا پشت پرده نیه قید جتو یک این که صاحب زوان بند کرد که او قصه نکردن بعد یک جار بند کرد بعد لشون امان ویانه لحج هاتو لحینیه دکتر لفوایت دکتر لناو ریم مریتن بعد صاحب خوی ناچود بلکه دعو هنیریده يعني لرواية هر كان شنا فحج دورة لرواية الكتر لورة دعوها نيرتن را خاطر و صلاة قرواني تشتبه شو قصر عبارة وموجز يعني خراسة كتيك بچكي که لورة خوي نشانه ديت وبعد ستو لنا ورغي مريتن وانا يعني دا رواية جوري دي رابطو هست بعد لوزوان بسيا هات وبعد يشتر ديني متى يعني واصلا خال زيفتري روايته اوسك الشيخ صافو يكي لزان اغلو سردم بيوس السواد داشته حتى زواني شي بس او بايب تانسا بنيسياتا كم ساق لكابة دي وارال زوين جال هالجالة بعد شيخ عيسى مريتا الشيخ عيسى مريت بعد لشونه چی چکان تمام او مسئله هینه تتن مسئله تقسیم میراث تت و جنگ بین براکانی و لورا هین کن فرار کن عرب پردیوار که رواج دین بین و لورا جوز و هین سر سپردگی و یاران سر و ساق سپارنو بعد
یه بزنین چانه سر سپرده و پیر سلطان یاران سر سپرد و پیر سر سپرد و پیر سلطان سلطان یاران سر سپرد و پیر داود رهنما پیرنویسی وزیر هر کس جای ویش سقام دا جاگیر یه سگی یه درسته که لورا این بیا بس اولیه و بیعت یعنی شخیصه این علای نوکان نگوریاود و صراحة او بس ئەوەڵیە لەبین سێ وەزیر دا و پێنووسی و بنیامین و پادشا کە سەهاکە پیاوبەس کریا کە سەروە پیرسپەر منزور وەسەکە نەهات ناظر و نەهات شایە قبول کرد اینکە لەناو بەستەر واسڵە ئەو مەجموعە بەنیەلێکە ڕەت وەکەری مۆزوع دەری کیشانەوەی جورە لەمانە خارجی کرد دەودانی ماوا ئێستا دەودانی ماوا ئێستا چوتە سەر ئەو ڕواەتی کێشەم جالیە لە پیر مەکایل کە وهینوەتی سوا شێر بیەس و قەمچی مار قەمچیە و تاتتن این کردن ساکی دەستور دێتە دا و چوتن سوار دیوار بوت و ئی بربەرەکانی مۆجزاتە بعد لە مۆجزەی واسڵا قاریچە خەنەبان سیروان و سەی سیروان و خەشمناک ئارام بوت و یە ماسیترینە دەیشت ویشە زوقانەکە مشکن که هینه بکیمن که دار خانه زنی و بکیم خیمه نو او یسه که جنو زنده کرد ماهی نیم سوخته هینه کن علار دیر نیم سوخته لو روایتی لکتره که حاطن خانه که هین وکیت و ماهی تایلیر خود ماسیه کن نیم برشیا تلیبان قالی کنه و راز اوکا تدینی لبان آرکت داری باری تو پس کتری زنو فتح اوکا مثلا وجود اینک تو شوية وجود الصحنه كده بعد يا ويشتا و پیشکش یه لیره که داو پیشکش یک جبه سنگین شا داو پیشکش و پیشکشی دیتا شا که روش حسا و آرا صاحب بش خدمت کرد و خوش که رشدال رش ای مزخرفات نازنم دیده شون اکتر حاطیسن که جوتکه خوی که تکنیز مال صحاک لو روایتی که حاج نعمت آورد اسوه و مثلا رجالی آورد اسوه که شد کنیزی هن که تن لو هناری که هنارشکن هناری که پردن یدن که هنار دمیوی هنار او دن که قید دیتن بعد او حامله بود با او یاره دیت دنیا یه روایت المزخرفه درست کردن سبال یا روایت اکتر هست که شاه ابراهیم ده سنگ پیا بوتن که کلک شیر یا شیر دیتن شیری دیتوانا للروايات كتير عادسن که سیمامتی چال او جمع که هنه رکشی دو دنه پرتن یک پرتن او بیتا جارو دیتن پایی که خواهدن و یه دنه چه چوتله سیمامت دیت به دیت ایشنه همراه بوتن شاه ابراهیم تیتدن بعد یعنی چی نیشت لپردیور و دون سلطان نیشت لپردیور چند سال جاگش شاگردش لنگر خو یاوا و دیوان یارسان یکسر یتوانتن لین راسکانی بودن و یارسان لئی معنی که هر وجه که دشون بیابس و گرسا که یامین میشه تا ایوت با خوان شدن مزیانی بهت کلی یارسان لیری چه توانتن درست بودن که یارسان لیره منظور او مجموعه او بشل کردنه که للایان یاران و مدیریت میردان کردن سان یاران که لیره بسرا یاره که بیاس اول یارانه که الفنونه که جمع لو یاسن که بتوانه بوده یک کلمه تازه یارسان سانی که یاران مدیریت یاوا و دیوان یارسان خوی جام جمع دیدن و دیوان منظور قضاوت و این که دشون بچی چی مستسر اول دانیم یه چند دقیقه چی پروانه و شمن این پروانه و شمن بتوانیم تا ایره هینی بگیم چی باز فریک بایدن
تا این پروانه و شم تایمی برنامه چی داره خاتمه بیمن درسته و برنامه 16 بی ایش برنامه 17 کرد سر پیش ماهی لیر برنامه 7 با ایش قرمز دیاری بکنیم اول دقیق بزنیم جو فرو باید شروع خب از این رسیم کوتاهی این برنامه که هر جوری که از سیل من مفهوم و مفهوم نیم خشت وقت خشت وقت و خشت وقت شو از سیل چجور یعنی نوبر جهلیات نانسشون اصلا کن و ایمه محروم کردنسن ل مایویل هویتی خمان مایویل تاریخی خمان کنی من و راحت تر و یعنی چه کنیم شخصیت تاریخی خمان بازسازی بکیمن نوسازی بکیمن نوزایی بکیمن و هویت خمان تعریف بکیمن تا فرفر ایرکانی گشتی بیاد فرفر آسانتری میتوانستیم سهم خواهی بکیم باش خواهی بکیم دستت دنیای پیسه که لطمه گوره دانسته گوران و کردان لکلا که ای تاریخ اسناد ای تاریخ لناو برده و همدنیش لناو برده ستا سدود افتا هشتا سال و سال ست سال یور چین گشتی بیست تا ای سال آخر و چین لناو برده و یه کوبینو ل 1855 دست سال آسیا شرکه چند سه کتابخانه لخوارک سه کتابخانه لی منطقه سه کتابخانه مهنی هست که هر کانی 20 جلد کتابخانه و ناسیابترین دفتر سرانجام و تماشا کردن چند ده یا سده کیواتر ایوانوف اشاره و که مردم مال سیروسان هزاران جلد کتاب لبان یکچینیا دینستن بیسه که ایمه هیچ نیری من ده لو سیدمو که دفتر چلوریش یک یعنی یه بنتنیا ولی هزار جلد کتاب فرق درست ولی اولای دویمین که سیبرا که یه صوفی شیعه بیسن و از سندی شروع کردیم که سیروسان و علیولهی زانستیسن و شیرگلی نمونه شیرگلی گیج به آثار کسی رو که اوفسد و هر ویجره دستنویس کار رحیم کاکی یا میرزا رحیم کاکی و که بشر بزهوی یعنی که انجیلیل یا یک کتاب مقدس به نمال خاموشین وانی چند قسم سروی که هر یعنی لته و حاتسن که باشین سر رایه که لیره و کس مهمک نوالی بیادی اشاره لوره و شت و خل نوالی بیاسن و بابا نوالی بابا بیادی بیانه هر وی جور تا فتیان و کرنسن تا ساک و تا مرد میدان یا یک خاون یه میرات گوره و بتوانن لوره به نمال حیدری یا هر فرقه خاموشیه و گرد باویاری لکه سر و اوانن باویار کنه جینشین سحاق و لوله شو شاه ابراهیم یل بس شاه ابراهیم کنه جینشین سحاق و جدیات تولد یان جدیات میراثداری یان جدیات و تمام زنده نقطه
زمانی ژیانیان جاریە شاه ئیبراهیم و باوە ساک کە کەسایەتیە ئەو سەسڵەوێ لە سۆفیگەریە تورکەنە لە باباییە وە تماشاکەیتن باوەیا لێرە عالمیە هەدە و سەسڕە بودیاهاکە وەڕێ و سەنەگەلێکێسە و قرارداد مالکێت بشیوەویانە یانە ڕاستەکە هین بێست شی ئەسن ئەم خۆیان وەلحاج سەیایە قسەکردنە سێرۆسان ئەوە شیە دانسێ قەڵام وە لە بەڵگەنامەیەکتر ڕوویکردی من وە شیە دریاسە قەڵام وە لێ بنەماڵێ عەلی بن ئەبی تاڵب و محەممەد بن عەبدوڵڵا دریاسە ويسك إيجاديات الجور قد أغل بازل هر قطعه كلا شون قاورنا دانس الدنيا كوية چشت يا أسرى مذهب السروتاي بي پیوان قاول درسيك بي باور قال درسيك هاي الفكرة بقول جدا سرهم بني كلنا نسشون أو تاريخ القرآن با من لێ بیشتر وەختان نەگرم و وەخت ویدۆکەش بتوانین و بتوانین لە ئینستاگرامیش منتەشر بکەین ئەواتە زنیانی خۆشە ڕاتەندرم بەنیش نەخێت تا بەرنامەی